بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوست، میں ایں ٹائم سڑے گرے دی سرزمین تے کھڑا تھیا، تاں اڄ تہاکوں میں کیا شے ݙکھاوݨا چاہنداں اور کیا ہے۔ الحمدللہ جمعیت علماء اسلام ساکوں سڑے گرے دے اتے ہک بور ݙتے، ہک نعمت ݙتی ہے۔ کروڑاں روپے ہوون تے ہک پاݨی the glass نہ ہووے نا، انسان دے کہیں کم دا نہیں۔ یقین کرو، ٻہوں زیادہ خوشی ساکوں تھئی ہے۔ جتنی مہنگائی ہے، اساں گھر دا پاݨی بھرݨ واسطے ٻہوں زیادہ پریشان ہاسے۔ نہر دے وچ کہیں قسم دے کیڑے، گند، کجا آندا پئے۔ تے الحمدللہ اڄ ساکوں صاف ستھرا پاݨی جمعیت علماء اسلام دے تھرو ملدا پئے۔ تے او اڄ تہاݙے نال اپݨی خوشی میں شریک کرینا۔ تے انشاءاللہ تہاکوں اے سارا بور وی ݙکھینداں اور کمرہ کیشے کیشے ملی ہے اور کݙݨ کم تھیندا پئے اور کݙݨ شروع ہے یا کݙݨ نہیں، اے سارا تہاکوں اڄ ایں ویڈیو۔ ماشاءاللہ۔ ایسے پہ بور دا مکان وی تیار ہے، بور ایں ٹائم چلدا پئے۔ تے انشاءاللہ اے بور چالو ہے، ایندے سارا نظام آیا کھڑے، ایندا ٻاہروں کیشے تے اے ٹرانسفارم ملیا کھڑے۔ تے اے ٹرانسفارم ایندا ذاتی ہے، پہلے اے ٻئی جا تے بور ہئی، اوندے بعد او بور فیل تھی ڳئے۔ ولا جمعیت علماء اسلام حاجی عصمت اللہ خان لسکانی بڑی محنت کر کے اور اے سارے ایہو گھن کے آئن بور۔ تے اے ایں ٹائم چلدا پئے اے شمسی تے۔ ایندے نال شمسی منظور ہے، لیکن اے ایں ٹائم زمیندار دی شمسی ہے۔ انشاءاللہ ونڄ کے تہاکوں اڳوں مزید کم ݙکھیندے ہیں۔ وت انشاءاللہ جڑے رہ کے الیکشن جیتے نے، بعض اوقات الیکشن جیت کے اپݨے وعدے بھل ویندن، تاں ٻہوں سارے وعدے انہاں کیتن۔ کہنے اتلا ساݙے شہر دے اتوں ہک ٻئی وستی ہے، اتھاں ہی بور ݙیسی، تے اے ٻہوں وݙا شہر ہے۔ اڳے بور ہک ہئی، لیکن کہیں گھراں تک پاݨی آندا ہئی، کہیں تک نہیں آندا۔ اے ٻہوں وݙی نعمت مل ڳئی ہے۔ اساں جمعیت علماء لطف الرحمان صاحب تیرے شکریہ ادا کریندے، اللہ تیکوں مزید ترقیاں ݙیوے اور ساݙے علاقے دے ایویں مسائل حل کریں۔ انشاءاللہ ایندا سارا نظارہ وی تہاکوں ݙکھیندے۔ تے گزارش ہے جمعیت علماء اسلام دے مولانا لطف الرحمان صاحب، تساں ہک ساݙے نال وعدہ کیتا ہئی روڈ دا، تاں ساکوں او ݙسیسو۔ اے انشاءاللہ تہاݙے ورکر وی ݙیہدے پئے ہوسن اور تہاݙی جماعت دے بندے وی ݙیہدے پئے ہوسن۔ کیا ساکوں علماء دے جتنے دوست ݙیہدے پئے وے، کیا ساکوں او روڈ ملیا ویسی کہ اساں جیویں ماء دے کھیر کول بس کیتے صبر شکر کیتے سے، اوویں صبر شکر کروں؟ اے ساکوں لازمی ݙسیسو۔ انشاءاللہ جتنے تساں ساݙے علاقے دے کم کریسو، اللہ دے حکم اجاگر کریسوں اور تہاݙے الحمدللہ ناں روشن کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی صاحب، اے بور چالو کروائے؟ جی الحمدللہ، اللہ پاک دا احسان ہے۔ اللہ پاک جمعیت علماء اسلام کوں دن دگنی رات چگنی ترقی عطا کرے۔ آمین۔ اللہ پاک ساݙے قائد، جمعیت علماء اسلام دے قائد، پوری امت مسلمہ دے قائد حضرت مولانا فضل الرحمان صاحب دامت برکاتہم العالیہ دی حفاظت فرمائے۔ آمین۔ لمبی زندگی عطا کرے۔ انہاں دا سایہ تا دیر اساݙے سر تے سلامت رکھے۔ ثم آمین۔ تے اے جمعیت علماء اسلام دے کاوشاں ہن۔ جی۔ مولانا لطف الرحمان صاحب دے مہربانیاں ہن۔ جی۔ اے ݙوجھا بور جیڑھا ڈیمیج تھی ڳیا ہئی، او ولا چالو تھیندا پئے۔ جی۔ انشاءاللہ کل یا پرسوں تک عوام کوں اے خوشخبری مل ویسی جو انہاں دے گھر گھر پاݨی ویسی، انشاءاللہ۔ ماشاءاللہ۔ اللہ جزائے خیر۔ شکریہ۔ مہربانی۔ میرے دوستو، اے ساݙا پراݨا بور ہئی، کہیں زمانے چلدا ہئی، تقریباً 3، 4 سال تھی ڳئن۔ اے خراب فیل جو تھئے، اے بند تھی ڳئے۔ ہݨ نویں پائپ لائننگ تے نواں بور ساݙا شروع تھی چکے۔ تے اے سارا نظارہ تہاکوں ایندے وچ انشاءاللہ ݙکھیسوں۔ سارا اے کم شروع ہے پائپ لائن۔ صاحب۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ اے کیا نظام ہے اور کیا خوشی دی ڳالھ ہے؟ کیویں میں تاں ٻہوں زیادہ خوش نظر آندا پئے، کیا وجہ ہے؟ اے الحمدللہ ساݙے بور لڳے۔ اچھا۔ لینے اوندا کم شروع ہے۔ اچھا۔ اللہ پاک جمعیت کوں سلامت رکھے۔ آمین۔ تے اللہ پاک ساݙے امام عصمت کوں ڈھڳ ݙیوے تے اللہ سرخرو رکھیس۔ اچھا، اے کیڑھا شہر ہے؟ اے ساڑاگرہ۔ ساڑاگرہ۔ جی ہاں۔ اے کݙݨ کول ٹھیکہ منظور تھئے اور کتنے عرصے کول بعد تہاݙے ساڑاگرے تے پاݨی آندا پئے؟ ٹھیکے دا تاں ساکوں صحیح معلومات نہیں جو کݙاں دا شروع ہوئی۔ جی۔ لیکن اللہ دے حکم نال 6 مہینے کول کم شروع ہوئی۔ جی۔ انشاءاللہ برابر تھیندا پئے۔ اچھا، میرے دوست کوں ایں ٹائم دلی خوشی کتنی تھئی ہے؟ اللہ دا بندہ، دلی خوشی دی کوئی آکھݨ دی ڳالھ ہے۔ سارے گھر پاݨی آندا پئے، انشاءاللہ بھرݨ کول، ٹانگیاں کول، ریڑھیاں کول، ہر شے کول ساݙی جان چھٹ ڳئی ہے۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ ٹھیک ہے، مہربانی۔ جتھاں ودے ساکوں پاݨی دا چنتا ہوندے، اے الحمدللہ سارے گھر آپے بچے پاݨی پیسن، ساکوں خوشی نہیں ٻیا کے کوسی۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ ٹھیک ہے سر۔ السلام علیکم۔ لالا، اے تہاݙی ڳلی دے وچ بور لڳدا پیا، کیا کیویں خوشی محسوس تھیندی پئی، کیویں نظام ہے؟ اچھا۔ اچھا، مطمئن ہیوے انشاءاللہ پاݨی آویسی؟ اچھا۔ اے